درود به شما بینندگان عزیز، مخلصان برنامه‌های ورزشی تلویزیونی ورزش. امروز گروه ایجادی و تکنیکی تلویزیونی ورزش در همکاری با شبکه اول تلویزیون جمهوری تاجیکستان برنامه را مورد نظر و توجه قرار می‌دهند. ورزش سنتی ما گوشتین ملی، بین المللی و در سطح بلند نفوذ پیدا کردنش برای مردم تمدن‌آفر تاجیک این هم صحیفه درخشان و شایسته است. ورزش عامل تحکیم دهنده جامعه، واسطه اساسی به همایی مردم سیاره محسوب می‌یابد. و اگر ما به صحافات ورزشی سیاره چون نظر افکنیم و نمودهای گوشتین را که به سال 1939 ربط داشتن تأسیس گوشتین سامبو و همچنین گوشتین طرزی آزاد بعد از سال 1941 گوشتین رومی یونانی نیز همچنین در همین ردیف و بعداً گوشتین جودو که سال 1965 به عرصه جهانی راه یافت و با تدریج هم ورزش میهن ما کاملا تفاوتی شایسته دارد. تاریخ 5000 ساله گوشتین سنتی ما گوشتینگیری بار دیگر از تمدن آفر و از نفوذ شایسته داشتن گوشتین سنتی ما درک می‌دهد. تاریخ بشریت ثابت می نماید که اولین نشانه های گوشتین هنوز از زمانهای جامعه ابتدایی به ما میراث مانده است. آدمان برای دریافت نمودن رزق روزی از مبارزه تن به تن با حیوانهای وحشی به مبارزه گروهی گذشته، در مجموع آهسته آهسته هم خود را و هم مناسبت‌های جمعیتی را تغییر دادند. پیدایش گوشتین بیشتر به جنگ و یا مبارزه تن به تن برای نفوذ وابستگی دارد. نخستین گوشتینگیرهای رمزی این جنگ تن به تن آدم و حیوان می باشد که این مبارزه برای حیات بود. بعداً با انکشاف شعورناکی توده آدمان به نفر اطاعت می کردند که از نظر جسمانی با قوت و آنها را سربری کرده می توانست. انتخاب چنین سربر بیشتر در جنگ و یا قوا آزمایی معین می گردید و همیشه از شخصی دست بالا آدمان ترس و وهم داشتند و یا احترام می کردند. مهمترین رویداد در فعالیت فدراسیا مقام بین المللی گرفتن گوشتین ملی می باشد. این رویداد ماه ایول سال 2022 در شهر سوریخ کشور شویتزاریا به عمل آمد. در برنامه امروزه ما برای بررسی همین موضوع استادان ورزیده و پهلوانان فعلی کشور را هم دعوت کردیم. به سطح بین المللی راه یافتن گوشتین ملی با نام گوشتینگیری پدیده نادر زمان صاحب استقلالی کشور است. تقویت شما در ادامه سخن. خب البته ما گفتن امانت که تاریخ گوشتین تاجیکی تاریخ ملت تاجیک است و در عصرهای طولانی که ما و شما امروز شاهدیان هستیم که از بین نرفتن گوشتین تاجیکی هم همین گپ‌های شما رو تقویت می‌بخشد و امروز برای به سطح بین المللی برآوردن گوشتینگیری یا که گوشتین تاجیکی البته جوانمردان تاجیک خیلی حصه‌گذار شدند که به این کار موفق شدند و موفق شده ایستادند. خب این معنای اون رو دارد که واقعا ما کمی اگر قفا هم که مانده باشیم لیکن باید که مردم داند که گوشتین تاجیکی مادری تمامی گوشتین‌های جهان است. یعنی تمامی گوشتین‌هایی که در دنیا هستند اصلا مادری این گوشتین‌ها گوشتین تاجیکی است و تمامی مثلا حلوک است و خودی همون متدی که گوشتینگیری و متد گوشتینگیری استفاده اصول‌های نوی گوشتینگیری هم همش وابسته و پیوسته به گوشتین تاجیکی هستند. شما هر گوشتینی رو می‌بینید، حتی همون گوشتین ژاپنی که با برهنه گوشتین میگیرن در همون اصول‌های تاجیکی ما
دستپیچ‌ها را در همون گوشتین هم می‌بینیم. از این نقطه نظر این کار ما باید پیشتر می‌کردیم. این کار باید در زمان شوروی می‌شد. اما بحث‌ها خیلی گوناگون بودن گرد اطراف این. زمانی که من رکتور دانشکده تربیت جسمانی تاجیکستان بودم، تمامی مربیان، تمامی پهلوانان کشور رو در یک سمینار جمع کردم و هم سپارش دادم، هم خواهش کردم که برای خب پیشنهاد کردن گوشتین تاجیکی در عرصه بین المللی. کارها خیلی زیاد رفت، اما یک بحثی ناتوان بینانه بین مربیان تاجیک شد که همه چیز رو تیار کردن و بیگانگان گرفتن نقشه اساسی را اسخید کردن و گوشتین های خودشون را صیقل دادن. لیکن نوابسته به این باز از جانب مربیان تاجیک، از جانب خیلی متخصصان تاجیک کارهای زیادی به انجام رسانیدند. اما در عرصه بین المللی برای برآوردن در عرصه بین المللی گوشتین ملی تاجیکی خب مانعه ها خیلی زیاد بود که نه هر کس از عهده او برآمده میتواند و باعث خوشنودی است که امروز وقتی که در عرصه بین المللی پهلوانان تاجیک جایهای افتخاری را میگیرند و بیرق خودی پرچم تاجیکستان پرافشان می شود، الکی در ضمیر نه تنها گوشتینگیران پهلوانان بلکه سیاستمداران ما هم یک تاثیر بزرگی رسانیده می تواند و شاید که گوشتین و خودی ورزش یگانه هم که نباشد از همه چیزی نزدیکترین برای معرفی نمودن ملت و دولت کشور است. از این نقطه نظر من فکر میکنم که امروز جهد و جدالی که مثلا حکومت جمهوری تاجیکستان، رئیس محترم شهر و متخصصان ساحه اینقدر کوشش‌های زیادی کرده هستند، البته این کوشش‌ها بربست نمی‌رود و یکی از سبب‌های اساسی وقتی که من درباره تاریخ گوشتین بعضی چیزا نوشتم، در طول شما گفتین 5000 سال واقعا در این تاریخ خیلی طولانی هم دارد، لیکن از سال 634 میلادی همین گوشتین با همین نام است. یعنی که از زمانی که در یکاولنگ افغانستان خب یک سنگ‌نوشته یافته بودن که اتنونیم تاجیک در اونجا بود، همین گوشتین از همین 634 سال این طرف با نام تاجیکی معرفی میشد. ما در برابر این گوشتین های زیادی میدونیم، مثلا چوخه را میدونیم که در ایران چگونه گوشتین است مثلا، و در زبان هایی که در تاجیکستان هست و غیر از زبان تاجیکی مثلا 12 گفتاری دیگر هست که 11 تاش در بدخشان ما هست و در همین 11 تا در دو زبانش برتنگی و یک زبان دیگرش گوشتین کاستینگیری هست. کاستینگیری یعنی این چیزی بیگانه برای ما نیست، این یک چیزی هست که از قدیم الایام برای هر یک فرزند تاجیک و برای هر یک باشنده تاجیکستان شغلی از همه ده بهترین به شمار می رود. از این رو من فکر میکنم که امروز برای کوشش های زیادی که برای جهانی شدن این گوشتین کرده ایستادن این بربست نمی رود و گوشتینی ما گوشتینی هست که تمام صلابت این گوشتین برای جهانی کردن می رسد، تمام قدرت این گوشتین برای جهانی شدن می ارزد و در برابر این گوشتین ما گوشتینایی که در همسایه کشورها هستند اینها پسری همین خاندان هستند، پسری همین گوشتین هستند. بله تشکر. جهت فرق کننده البته در هر یک عمل، حرکت و بند اسلوب های بیشتری که چون بیان کردید مبحث های تاریخی این گفته ها رو هم ثابت می سازد و در آثار نیاگان ما البته اینها بسیار مفصل و سه واضح درج گردیدن و تمدن بشری دیگر باره ثابت می سازد که همین کلمه، همین واژه کشتی این هم واقعا همه مفهومی که برای پهلوانی، برای زورآزمایی، برای جسارت، برای میدانداری، نیروسنجی فرد در میدان مهم اول درجه است، همین فلسفه غنی را در بر میگیرد و با تهیه آیین‌نامه‌ای که ما سال 1997 شروع کردیم، سید احمد بهرالدینов شما هم شاهد بودید، بعضی مانعه‌هایی که چون محمد رو اشاره کردن واقعا هم باعث بران شد که این روند، این کاری به تدریج خاتمه یابد، اما باز میتوانیم اینجا همون سبب‌های یا عامل‌های رفع گردیدن یا برطرف شدن همین مشکلات رو ما بیان سازیم. اگر ما یک چیز رو به یاد بیاریم راسته بسیار مورد است. مثلا ببینید که زمانی بود که از
توجیکستان من همین پهلوانا مثلا با آسیای مرکزی حرکت میکردن در هیئت 5 نفر 6 نفر. یگان پهلوان ما از همین بازی‌های آسیای مرکزی که با نام گشتین توجیکی در همونجا بین همین جمهوری گذرانیده میشد، البته به دستاورد نمیگشتن. البته بزرگان ما بسیار برمحل بسیار درست قید کرده هستند که با گشتین ملی بیا ای پسر هلوک سکندر به پایش ببر. یا اگر به تاریخ ما نظر افکنیم اینقدر نوسازی ها و خوب در زمانهای اگر پیش اگر ما با یاد بیاریم میبینیم که بسیاری مسئله های مثلا قومی و بین دولت ها از بس که ملت ما بسیار ملت صلح فقط طرفدار دوستی هست، بسیاری مسئله های بین قومی و مثلا من همون دولتی را با واسطه دو پهلوان از دو طرف برآورده گشتنگی را همون را حل فصل میکردن. این از اون شهادت میدهد که تا امروز مردم ما من به همون نمادهای گشتین اینقدر هوس. هر یک خانه تاجیکی که وقتی که فرزند به دنیا می اومد به نام یکی از پهلوانای گذشته مثلا همه را یادرسی میکردن. امروز ما بسیار مینداری راست گپ از آن نفران استادان سرداری دولت رئیس شهر دوشنبه که نسبت گشتین ملی تمام شرایط و امکانات ها رو جدا کردن. البته ما مینداری بیان میکنیم زیرا که به توجه مثلا راهبران این به دست آمدنش آسان نبود. مثلا یک چیز دیگر اگر به خاطر بیاریم ببینید که اگر یک پیشتر مثلا پهلوانان سنگ وزنی که در جمهوری ما اکثریت آنها رو ما یاد داریم برای مثلا از کلان سالا میبینیم میگن که در کدام زمان در تماشاتپه یک مسابقه گشتینی برگزار گردید و یک پهلوان با چند نفر غالب آمد سزاوار یک تفنگ خیلی کلان یک جامعه شاهی یا کشمی مثلا به دست آورد. امروز ببینید غمخواری دولت ما رو که مثلا برای آن پهلوانانی که از مسابقه‌های بین المللی با مکافات‌ها به مدال‌ها به تاجیکستان برمیگردند ببینید با همه اینها آن تقدیماتی رو میکنن که البته این ارزنده است و سزاوار این هستند. سپاس، تشکر زیاد. واقعا هم امروز این به سبب نیست. پاداش هر یک عمل باز هم یک فلسفه غنی خود را دارد. یعنی در نهاد مردم تاجیک نهفتن ان همین محبت گشتین دیگر باره ثابت می‌سازد که قیمت‌ترین چیز و عزیزترین چیز و در ردیف ان همین بیشتر توجه کردن فرزندان رو سلاله رو تلقین میکند که همین عنعنه رو ادامه دهند. خیلی خوب است. در مناطق کشور رشد یافتن گشتین سنتی البته مخصوصا در ولایت سوخت سهم استوپریان ارزنده است و من ابتدا میخواستم همین مژده را شما چگونه پذیرفتید و همون احساسی وطنداری که خیلی شایسته بود عصرهای عصر سالیان طولانی که شما به حیث مربی بودید با این خبری خوش و این یک در صمیمیت همون مردم ولایت سوخت همین چگونه پذیرفته شد؟ هر آن که به گشتی نبرد آورد سری مهتر زیر گرد آورد. اصلا همین گشتین در گنفان مردم تاجیک است و هر یک ملت هر یک خلقیت در موقع جایگیر شویش گشتینگش طرز گشتینگیریش هم به همون محیط وابسته است به خلق همون ملت وابسته است. مثلا گشتینگ مردم کوهستان مردم تاجیک که اصلا بیشتر در کوهستان زندگی میکردن در ابتدا هم امروز هم بیشتر چون دریاهاش تیز و تند است تیز میگیرن مردم وادی باشد یا مردم دشت‌های کلان آلای آنها گشتینگ‌های آرام تازه کمربندی. وقتی که گشتینگ ملی چیزی که استاد گفتن زیاده از 5000 سال تاریخ دارد و در تشکل یافتن ملت تاجیک هم خدمت‌های شایسته کرده است. این گشتین اینا گم کردن نتونستند چون که از خلق برآمده بود. امروز شهرهای کلانترین آسیای مرکزی با همین نمود گشتین میگیرند و امروز آرزوی
چند نسل تاجیک، من خیلی افسوس میخورم که استادای گرامی شادروان ها گشته برفتن به این روز خرسندی نرسیدن، امروز نرسیدن آنها. چقدر آرزوی استاد گرامی شادروان سلیمی رحیمов بود، اسمت عبداللهیف بودن، توکلف بودن، بوری جاب، صدها پهلوان هایی که برای این گوشتنگ عمر خود بخشیده بودن، آنها این چیز ندیدن. لیکن امروز ما خوشبختانه آدم ها هستیم که امروز گوشتنگ ملی ما سطح جهانی گرفت و امروز لازم می آید که فدراسیایی که امروز خیلی خوب کار آغاز کرده است، من بسیار تشکر میگویم بعد هیئت کارمندان این فدراسیا، البته با دستگیری با هدایت‌های جناب عالی و رئیس محترم شهر دوشنبه که اینقدر توجه میکنن به این گوشتنگ ملی، باید که نکم از 70-80 دولت دنیا صاحب فدراسیای گوشتنگ ملی شود. نهایت زحمت های کلان در پیش این برادران می استد. اینا باید که برای اون که من علاقه حس کردم که همین گوشتنگ جهانی شد، حتما به بازی های المپیک هم شامل میشه. برای چی؟ برای اون که یک عباره روسی است، настоящий мужчина, настоящий борцы борются в стойке. یعنی که پهلوان ها جوانمردای اصیل سر پا گوشتنگ میگیرن. گوشتنگ اگر این گوشتنگ زیبا نمیشد، هیچ وقت در تگ برف باران 70,000 60,000 تماشابین با کوه دره برآمده این گوشتنگ تماشا نمیکردند. یعنی که این زیباترین گوشتنگ است. اکنون امروز وظیفه ما نفرانی که امروز به همین ساحه وابسته و در همین دور زندگی میکنیم، کار فعالا میکنیم، باید تمام امکانات ها را استفاده بریم. و امروز من باید چیز قید کنم، امروز تاجیکستان عزیز ما، تاجیکستان سالهای 2000 نیست، 2010 نیست، 2015 هم نیست. علاقه 3 هدف اساسی پشت سر شدن، اجرا شدن. امروز امکانیت مالیوی نیز دارد تاجیکستان که یک رکن ملت داره، گوشتنگ ملی خدا سطح جهانی برآورد. سپاس، تشکر. واقعا هم امروز شایسته افتخار تمام مردم شرفمند تاجیکستان است که در برابر دیگر ملت ها هم از باب فتوت، نیرومندی، پهلوانی، میدانداری و گوشتنگیری تاجیکستان حرف میزنند. و براستی آن مسابقاتی که چون در شهر دوشنبه و اولین جام پرزیدنت جمهوری تاجیکستان در شهر خوجند برگزار گردید و آن نمایندگان ترکیه، عربستان سعودی، دیگر کشورها که با زبان ناب تاجیکی اشاره میکردند، استید، گیرید، بدن، پهلو، حلال، بسیار هم برای هر یک انسانی وطن دوست و خودآگاه بسیار هم مایه افتخار و شرفمندی هم هست که در این زمینه خدمت‌های شایسته سرور معظم پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان، رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی که بسیار هم یک برنامه مشخص چون عملی گردید و در روند عملی سازی همون برنامه‌های خیلی مشخص ورزش‌های سنتی ما هم موفق گردیدیم که علاقه در سطح جهانی تاجیکستان را شناختن و وطن محبوب ما هم توسط این ورزش اجدادی معرفی شد. خدمت شما سرخان امامov در این جاده هم خیلی بیشتر است، چون ابتدا هم در همون مرحله های آمادگی و تیاری و معرفی که بیشتر با شما بودیم، البته باز واقفیم از آن زحمت هایی که بیشتر داشتید و میخواستیم لحظه های را به یاد ما رو بریم از همان صحیفه های درخشانی آماده سازی برای به سطح بین المللی راه یافتن گوشتین سنتی. سرول بسیار میخواستم سپاسی به اندازه خود و علاوه خصوص پهلوانان را به سرور معظم ملت، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان رسونیم که آنها وقتی که سال 2015 هم طبق سفر کاری خود در شهر خوجند ولایت سوخت و راهبریت کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان دستور و هدایت دادند که گوشتین ملی را در تمام چورابینی های ورزشی، ایده های مثال صحنه های تاریخی بخشیده به
ваҳдати миллӣ, истиқлолияти давлатӣ ва наврӯзи байналмилалӣ чорабиниҳои гӯштингирӣ гузаронида шавад ва бо ин роҳ гӯштингириро ба сатҳи байналмилалӣ бароранд. соли 2016 вақте ки роҳбарияти федератсияи гӯштингирии мамлакат корро аз сифр оғоз кардем, бибинед ки таҳти сарварии муҳтарам Бегиҷонзода Лоиқ Бегиҷон ҳадаф ва масъалаҳои муҳими дар пешистодаи федератсия ҳамин буд ки иҷрои дастуру ҳидоятҳои сарвари давлат ва бо дастгириҳои бевоситаи ман ҳаминро бисёр мехоҳам қайд намоям ки дар ҳамин роҳи пурмашаққате ки ба кормандони федератсия ноил шуданд ки ба ин рӯзҳо бирасанд, дастгириву ёрии хеле ҳам бевоситаи раиси маҷлиси миллӣ, маҷлиси олӣ, раиси шаҳри Душанбеи муҳтарам Рустами Умалӣ хеле ҳам зиёд аст ки онҳо бисёр моро дастгирӣ карданд, ҳатто дар вақти таҳия ва таҳризӣ намудани либоси ягонаи гӯштингирӣ ки тӯли инқадар солҳо мо либоси ягона надоштем, баъдан таҳия ва аз нав барқарорсозии қоидаҳои байналмилалии гӯштингириро низ бо дастгириҳо ва ҳидоятҳои он кас мо амалӣ сохтем ва боварӣ дорам ки дар оянда низ кормандони федератсияи гӯштингирии мамлакат кӯшиш ба харҷ медиҳанд ки ин орзуву ва он умедҳое ки аз мо онҳо интизоранд, мо онҳоро амалӣ месозем. ташаккури зиёд. ҷанбаҳои мушаххас, самтҳои асосӣ, яъне боз рукнҳои хеле мураккабу мушкиле ки барои таҳияи онҳо вақти зиёд лозим буд, боз ҳам масъулияти коршиносон, мутахассисони барҷаста лозим буд, дастуроти коршиносон ва он мутафаккирони соҳаи тарбияи ҷисмонӣ ва варзиш лозим буд ки ҳамон рукнҳо ибтидо аз либос, аз тарҳи мушаххасе ки ифодаи давлату миллату ҳувиятро дигарбора собит созад, баъдан ба ойннома, ба низомнома, ба он шаклу чун дар маҷмӯъ гуфтем ки рукнҳое ки беш аз 34 ададро дар бар мегирифт, шумо дар муддати 2 сол ин корро хуб анҷом додед. сараввал аз номи роҳбарияти федератсияи гӯштингирии тоҷикистон ҳамаи шуморо барои байналмилалӣ гардидани ин намуди миллӣ аҷдодиямон якояки шуморо табрику муборакбод гуфтаниям. Федератсияи гӯштингирӣ дар якҷоягӣ бо кумитаи кор бо ҷавонон ва варзиши назди ҳукумати ҷумҳурии тоҷикистон дастуру сифоришҳои муҳтарам ҷаноби олиро сарнақшаи кори худ карда аз соли 2016 яъне ки ба кор шурӯъ намудем дар бораи баровардани гӯштини миллӣ дар сатҳи байналмилалӣ. Ин бигем ки барои мо як хушхабар буд, барои мо як хушҳолӣ буд ки бо дастуру сифоришҳои муҳтарам раиси шаҳри Душанбе мо тавонистем ки либоси ягонаи миллии гӯштингириро ва қоидаҳои байналмилалии гӯштингириро ба таҳия расонем. баъд аз таҳияи либос ва қоидаҳои гӯштини миллӣ мо тавонистем ки 7 мусобиқаи сатҳи байналмилалиро бо ин либос ва бо ин қоидаҳо 6 таш дар дохили ҷумҳурӣ ва як мусобиқаи сатҳи байналмилалӣ дар Федератсияи Россия баргузор намоем ки и писанди ҳама мухлисон ва ҳама мардуми берун аз ҷумҳурӣ ва хориҷ омад ки либоси бо як сифати зебо ки дар маҷмӯъ либос фони ки парчами ҷумҳурии моро нишон медиҳад. албатта талаботи федератсияҳои байналмилалӣ, чун федератсияи байналмилалӣ таъсис меёбад, талаботаш ҳам чунин аст ки албатта он таблиғ карда шавад, талқин карда шавад ва дар ин баробар баргузории мусобиқаҳои сатҳи байналмилалӣ барои тақвияти ин гуфтаҳо, барои мушаххас намудани ҳамон манбаи асосӣ ҷиҳати амалисозии ҳамон нақшае ки ҳаст, ин бисёр ҳам мадди назари аввал ҳаст. ва дар тоҷикистон бидуни муболиға варзиши рақами 1 агар мо дилход деҳот ё минтақаи дурдастро макони баргузории мусобиқаи гӯштини миллӣ эълон кунем ё накунем, дар он на кам аз 5, 7, 10 ҳазор тамошобин албатта ҳозир мешавад. ин ифодаи он аст ки воқеан муҳаббати гӯштини миллӣ, садоқати гӯштин ва майдондориву паҳлавонӣ ва фурӯтанӣ дар ниҳоди ҳамаи мардум ҷои алоҳидаи худро дорад. бо шарофати истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон албатта ба мо муяссар гардид ки мо имрӯз албатта тантанаи гӯштини миллиро боз якбора якҷоя
استقبال گیریم. آن همون موفقیتی که اولین بود و من فکر میکنم البته در خاطرات شما هم صحیفه جالب است. جلال تشکر زیاد. سلام میخورم به همه بینندگان گوشتنگی ملی و همه بینندگان برنامه ورزش که ورزش دوست می‌دارم میرسونم و تشکر زیاد خیلی شما قید کردید. اولین جامی که جام رئیس شهر دوشنبه و جام پرزیدنت جمهوری تاجیکستان دایر و برگزار گردید، در آن مسابقه سزاوار جام گردیدم. خوشبختانه از طرف رهبریت مقامات اجرایی که در شهر دوشنبه از طرف رئیس شهر دوشنبه محترم استاد امامعلی برای ما تحفه‌های خاطره‌ای و از طرف حکومت جمهوری تاجیکستان تحفه پرزیدنت جمهوری تاجیکستان البته که автомашина بود تقدیم گردید. البته این یک فراموش نشونده است و چخیلی که به همه معنی همین گوشتنگی ملی بود که ما از کودکی به همین گوشتنگی ملی رو آوردیم. در چمپیونات جهان از نمود گوشتنگی کورش ما در این نمود چمپیون جهان گردیم. سال 2013 در چمپیونات جهان در دولت ترکیه در شهر استانبول با جهان پهلوانان شناخته جمهوری تاجیکستان محمد مراد عبدالرحمانوف کامرانشاه استوپیران که ما سزاوار جای اول گردیم. انا همین تعکسی گوشتنگی ملی بود که ما از ایام کودکی رو به گوشتنگی ملی آوردیم و گوشتنگ گرفتیم و خوشبختانه خیلی که قید کردم امروز نمایندگان فدراسیون گوشتنگیری ملی که 7 مسابقه بین المللی در جمهوری تاجیکستان و یک تا در شهر روسیه دایر و برگزار گردید که در یک ساعتی بلند برگزار گردید. بعد از دستورهای پیشوای ملت پرزیدنتی و رئیس پروانه جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و با تشبوش رئیس شهر دوشنبه محترم استاد امامعلی البته کمیته کار با جوانان از سال 2020 برای روش یافتن آن همین گوشتنگی ملی مکانیزم رو برامون که در همه شهر نویا در ولایت‌های جمهوری تاجیکستان مسابقه گوشتنگی ملی بین دهها و محله ها در همه شهرها دایر و برگزار می‌گردد که اولین بار سال 2020 زیاده از 485 مسابقه را در بر گرفت و یک بار سال 2021 همین مسابقه به 2000 عدد رسید و خوشبختانه امروز سال 2022 سال گذشته همین از نمود دهها و محله و شهرها در تمام سطح جمهوری ولایت‌ها هر هفته و هر ماه بین نورسان جوانان برای آن همین رشد گوشتنگی ملی دایر و برگزار می‌گردد که امروز این به 3500 چاره‌بینی رفته ایستاده است. البته کمیته کار با جوانان مقامات اجرایی حکومت دولت شهر دوشنبه کوشش دارد که مسابقه که امسال فدراسیون گوشتنگیری ملی جمهوری تاجیکستان نقشه دارند که 2 مسابقه چمپیونات آسیا و جام آسیا و چمپیونات جهان و جام جهان دایر و برگزار کنند. البته در یک سطح بلند دایر و برگزار گردد و امیدوار هستیم که اولین چمپیونات جهان یا جام جهانی که برگزار می‌گردد ورزشگران ما در این مسابقه نه تنها چمپیون البته ما امید داریم باوری داریم که دستوی ما در این مسابقه سزاوار جای اول می‌گردیم. تشکر زیاد. خرلمپیف اساسگذار گوشتنی سامبو سالهایی که به تاجیکستان سفر کردن سالهایی اگر از خاطرات هم دور نباشد سال 1935 تا 39 رو در بر می‌گرفت چون اشاره کردن یک کارشناس ورزیده روسیه که تاجیکان پهلوانان نیرومند و افراد رو اون دایره وسیع ورزشگران در بر می‌گیرد که آنها الکی با دلخواه نمود گوشین سایقل دادن هنرشان آماده هستند. یعنی زمینه مرکز اساسی رشد سامبو و همه آن بند و بس یا در مجموع اگر ما گوییم که سامبو رو چون معرفی کردن سرچشمه معتمد آن از همین گوشین ملی سنتی ما منشأ گرفت و بسیار هم بهای مناسب بهای بلند دادن با همین میدانداری پهلوانی شجاعت و رشد گوشتن ملی. و تیمور رحیموف فردی که خیلی هم در عملی کردن مقصدهای خود در عرصه جهانی فکر میکنم که بیشتر موفقیت های شما و ابتدای کار شما هم از گوشتن سنتی است و این مژده را چگونه پذیرفتید تیمور؟ بله من از خورده بابای ما رو گرفته با گوشتنگی ملی توی مرکه ها که در عید نوروز برگزار می‌گردید می‌بردند و قوزمایی می‌کردیم
ва ҳамон шавқу рағбати гӯштин дар дил аз хурдӣ ҷо гирифту ман ба толори варзишӣ омадам, тамрин кардам ва оҳиста оҳиста дар мусобиқаҳои дохили кишвар ва берун аз кишвар қозмоӣ кардем ва аз соли 2019 ман дар мусобиқаҳои ҷумҳурӣ байни гӯштингирӣ қозмоӣ кардам ва дар чандини онҳо ғолиб шудам ва соли гузашта гӯштинги мо, гӯштинги аҷдодӣ ки чандин солҳо мо орзу доштем ки гӯштинги мо дар сатҳи байналмилалӣ шавад ва мо хушбахтона ҳамон рӯзҳоро дида истодаем ки соли гузашта дар соли 2021 дар ҷумҳурии Тоҷикистон 3 мусобиқаи байналмилалӣ баргузор гардид ки ман дар сетаи онҳо ғолиб шудам ва дар соли 2022 дар яктаи онҳо сазовори ҷои дуюм шудам ва дар дигараш сазовори ҷои якум шудам ки ин ҳамон бо дастгирии муҳтарам раиси шаҳр ки ин бениҳоят дастгириҳои калонро талаб мекунад, хароҷотҳои калон ки дар як мусобиқа аввалан дар дигар мусобиқаҳое ки мо иштирок мекардем як шоҳҷоиза буд. Оҳиста оҳиста ҳамин дар мусобиқаҳои гузашта 6 то шоҳҷоиза мондагӣ буданд ки ин бениҳоят барои варзишгарон як дастгирии хуб, як рӯҳбаланд мекунад дар мусобиқа иштирокчиёни бозиҳои олимпӣ, ғолибони чемпионатони ҷаҳон, чемпионати Осиё омадагӣ буданд ва бо дастгириҳои раиси шаҳр мо имсол соли 2023 дар Тоҷикистон аввалин қаҳрамонии ҷаҳон байни гӯштингирӣ баргузор мегардад ки ба мо варзишгарони тоҷик хуб баромад кунем, парчами ҷумҳурии Тоҷикистонро баланд бардорем. ташаккури зиёд. барои ноил гардидани як чиз ё як амал ё дар маҷмӯъ агар фарде хоҳад ки сазовори инъому мукофот ё ба арсаи байналмилалӣ роҳ ёфтани ин навъи варзиши суннатӣ гардад, инҷа заҳмати хеле зиёд дар кор ва воқеан ҳам заминаи мусоид фароҳам овардан, ҳавасмандӣ ба вуҷуд овардан, ҷалби бештари наслу наврасро боз ҳам ба варзишҳои суннатӣ инҷо ба роҳ мондан, талқин кардани навъи суннатӣ бисёр ҳам заҳматҳои зиёди кумитаҳои марбут ба соҳаро тақозо мекунад. ва чун варзиши гӯштингирӣ байналмилалӣ шуд, аллакай мо дастаи мунтахаби худро пайдо кардем ва дастаи ягонае ки имрӯз аз ҳисоби на танҳо паҳлавонони гӯштини ҷудо ва дар алоҳидагӣ даста таъсис ёфт ва мо ҳам аллакай аз амалӣ гардидани нақшаҳои дурнамо боз ҳам умедвориҳои бештаре дорем ки мунтахаби мо ҳам дар арсаи ҷаҳонӣ матонати хуб нишон медиҳад. Чӣ гуна дастаро таъсис додед ва дар ин раванд чӣ кор ба субут расид? мураббиёни гӯштини миллии ҷумҳурии Тоҷикистон дар ин чорабиниҳо бо якҷоя кор карда ва барои ояндаи гӯштини миллӣ дар саросари ҷумҳурии Тоҷикистон кор ва фаъолият карда истоданд ва дар оянда ҳам ваъда медиҳем ки гӯштини миллиро барои дар сатҳи байналмилалӣ нишон додан ва варзишгарони гӯштини миллии ҷумҳурии Тоҷикистон ҷои аввалро ишғол кардан фаъолият мекунанд ва дар арсаи байналмилалӣ ҷои намоёнро ишғол менамоянд дастаи мунтахаби ҷумҳурии Тоҷикистон. самимият ҳаст, садоқат ҳаст, меҳр ҳаст, эътимод ҳаст. ҳамаи ин ба ҳам меоянд ки гӯштин авҷ мегирад. чун аз мабҳасҳои таърихӣ ишора кардед ва дар раванди боз ҳам пешрафти кор чӣ андешаҳо доред? хуб бибинед ки гӯштин ин танҳо гӯштин нест. гӯштин ин таълим аст, гӯштин ин тарбия аст. миллате ки ба гӯштин сару кор дорад, албатта
همیشه جوانمردان شجاع دارد، قهرمانان زیاد دارد این ملت. شما یک نظر کنید به گرجی ها در گشتین جودو کدام مقام دارند، یک نظر کنید به یپان ها در گشتین جودو چی مقام دارند. یعنی به گشتین ریمی یا یونانی نظر کنید که 2000 سال شده است که بهترین نفر برای یونانی ها شخصی هست که اندام زیبا دارد. ببینید چی گپ است. و میگوید که کی هست مرد، پس مردی بد کیست میپرسن؟ کسی که نوشته و شنا کرده نمیتواند. شما ببینید در 2000 سال که در تمدن مردمی گذشته است و مردم با گوشتین سر و کار دارن، یعنی شنا کردن نتوانستن، این معنای را دارد که با ورزش کسی که سر و کار نمیگیرد. از این نقطه نظر ورزش این سلامتی است، ورزش این بزرگی است، ورزش این صداقت است، ورزش این سرسپردگی است به ملت و میهن خود. از این رو من فکر میکنم که اقدامی پیش گرفته ای که فدراسیون گوشتین تاجیکی پیش گرفته است بهترین اقدام است و یک تکانی جدی به ذهن و تفکری مردم ما داده میتواند که در آینده مثلا خودی همون خصلت های وطن خواهی و وطن پروری و همین خصلت ها رو با ما رشد دهیم. از این نقطه نظر امروز روزی هست که با بغیر از این میگه که مولانای بزرگ میگه که پهلوانی کن که مرد پهلوان دارد از چیزی از مهر و محبت ها نشان. یک شعر خیلی عجیب دارد. با این معنا گفتنی هست که کسی که با ورزش سر و کار میگیرد، خصوصا با گوشتین سر و کار میگیرد و پهلوانی میکند، شاید که نرمترین انسان باشد، برای که هر شخصی که یک قوه زیاد در خود جمع کرد و یک قوه رو برای دیگر چیزی استفاده می‌برد. مثلا میگن که گوشتینگیر کیست؟ میگن گوشتینگیر نفر است که بر سری غضب خودش پهلوانی میکند، قهرمانی میکند و غضب را خرد کرده فرو برده میتواند. از همین نقطه نظر من فکر میکنم که البته نمودهای زیادی گوشتین در تاجیکستان هستند و نمودی از هم از زیادتری که به قلب ما، به دل ما هست، به قلب ملت ما و دل ملت ما هست، این گوشتین تاجیکی است. و شما ببینید که پهلوانای شناخته جمهوری در اینجا هستن، هر کدام این افتخار دارد که ما اولین چیزی را که سر کردیم از گوشتین تاجیکی خودمون سر کردیم و بعد با دیگر گوشتین همه مظفریات هایی که بله همه دستاوردها و مظفریات هایی که ما، مثلا من یک چیزی رو گفتنی هستم که چند سال پیش با مغولستان سفر کرده بودم. نمایندگان گوشتین جودو از من خواهش کردن که امو سبانبوخ بود که اکای سیمون قد گوشتین گرفته بود، امو دعوت بیانموخ با دعوتش که در همین یک چورابینی کلام برای اکای سیمون میگذراندن بیاید. وقتی که من رفتم مغولستان تلفن کردم، با روسی آزاد گپ میزد، صحبت کردیم، بسیار خرسند شد که من باید دعوت کردم. گفت من حتما میایم، روز دوشنبه میایم و با شما هم صحبت میشم. به هر حال من خواهش اینو را برده رسوندم، اما برنگشت ناآمد. برای چی ناآمد؟ برای ناآمد که از نفری شکسته خورده بود که دو کرات چمپیون جهان بود، دو کرات چمپیون جهان بود و در امو اکادمی المپی یونان هم که رفتیم، اولین آدمایی که از مغولستان آمدن سید رحیم گفتم مراجعت میکردن، یعنی که ما همشهری ما هستیم. و این یک میدونید در زمان شوروی برای تاجیکستان عزیز ما دستاوردهای سیمومین رحیموف این یک چیزی نایابه بود که ببینیم بعد 30 و چند سال کسی از بچه‌ها 42 سال به روز تکرار کرد. اما در روز زمان چمپیونات SSR از چمپیونات المپی بلندتر بود سطح صورتش و برای رفتن مثلا اکای سیمومین اشتراک کردنش در اونجا 11 کسی دست گریبان شده بود و 11 نفر کسی سوزانده بودنش. ببینید یک چیزی عجیب است این برای من البته وقتی تاریخ گوشتین تاجیکی را برق میزنم و زنده کردم، من مثلا پهلوان محمود خوارزمی را زنده کردم و اثرهایی که ابن سینا درباره دو نمود گوشتین تاجیکی اینها را هم که خیلی زنده کردم، همش به خاطر اون بود که این بیرق اساسی این ملت تاجیک برای معرف کردن است.
از این رو ما باید همیشه افتخار داشته باشیم، اعتماد داشته باشیم، باوری داشته باشیم که گوشتین ما معرفگری ملت تاجیک است. تشکر زیاد. سرور معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان اگر اشتباه نکنم سال 2004 یا 2004 چون در ورزشگاه مرکزی از همان نفاست، از زیبایی، از حرکت‌های جالب گوشتین سنتی اجدادی ما یادآور شدند و این خاطرات رو بهترش سید احمد بحرالدین باز تقویت دهند. راست گپ اون لحظه بهترین آغاز همین گوشتین‌ها و معرکه‌های گوشتین ملی بود. وقتی که سرور دولت اینقدر توجه زیاد کرد، من فکر میکنم که زیاده از 20,000 در همون ورزشگاه در اونجا حاضر بودم. اینقدر شوق، اینقدر سرور، اینقدر معرکه خوب گذشت که حتی در لحظه هایی که به میدان برآمده به مردم، به جوانان گفت که برای چی به خاطر اینقدر زیبایی، اینقدر سرجمی، اینقدر تنجی شما بازی کردن نمیتوانید. حتی خودش در گرد میدان دور زده به پهلوانان نشان داد که من میخواهم که برای اینقدر شرایط برای شما مهیا کردن، من همین بازی کرده همون سنتی های گوشتین ملی تاجیکی از قدیم بود، مردی ما یکدیگر با آغوش گرفته رقص کنان، بازی کنان، دویده به سر یکدیگر می اومدن، همون را به خاطر آورده بود. این البته فراموش نشونده است. یکی درست هم خط کردم بزرگم که پهلوان اون نیست که در کشتی پهلوان دیگر بیافکند به زمین. پهلوان اون بود که وقت غضب نفس اماره را سبک سازد. در دیگر جاگر به خاطر بیاریم، امروز وظیفه ما مربیان دو چند، ده چند، صد چند شد. زیرا ما از اصولهای بهترین تعلیم و تربیه مثلا پهلوانان جوان باید شروع کنیم، اون حجت‌هایی رو به میان بریم که مثلا صنف‌های مخصوصی که از صنف‌های پایانی علاقه به همین گوشتین ملی که این وقتی که ما مردم تمام شریف تاجیکستان رو البته ما در این فرصت خرسند تبریک تهنیت میگوییم به همه اون کسانی که در اینجا زحمت کشیدن، البته مینداری خیلی کلام بیان میکنیم و ولکن در پیش استادان دانشکده تربیت جسمانی از همه منکن وظیفه مرکب پیش اومد. زیرا باید ما شاگردان را تربیت کنیم که آنها در آینده بهترین پهلوانان را به واسطه من مکتب‌های ورزشی باشد یا که من همون مکتب‌های صنف‌های مخصوصی که از صنف‌های پایانی شروع کنم و هیچ وقت این پیشکاری و مسابقه‌های جهانی را البته از دست خود ندهند. من فکر میکنم این به مقصد تر است. سپاس. یادآور شدن از آناتولی خرلمپیف اساسگذار گوشتین سامبو، یکی از بهترین شاگردان اون که معلم بحرالدینوف و استاد محمدوف میدونن، پروفسور چوماکوف چنین یادآور میشود. Посмотрите, таджикский гуштингири это готовые борцы, дзюдоисты и самбисты. یعنی که ببینید که چقدر بهای بلندی گوشتینگیری رو این خیلی نفرهایی که باید پروفسوری خیلی هم و باید مربی شایسته جمهوری اتحاد شوروی هم ورزشکارانی تیار در سامبو و جودو هستند. یعنی که با گوشتینگیری ما چقدر دقت میدادن و چقدر بهای بلند دادن. پس ما اگر با این میراث نیاگان، چون که این میراث است از نیاگان و ما، اگر ما با این میراث نیاگان مثال ما اهمیت ندیم، پست نداریم و اون رو بالا نبریم، پس کی باید ببرد؟ 23 مارت سال 2015 با حضور سرور معظم ملت یک تنتنه گوشتین ملی در ولایت سوق بود. در وقت گشوده شوی امفی‌تئاتر در موضع زیبای ارباب، پیشوای معظم ملت خودشون اومده شخصا در قسم فینالی که در اونجا از 4 دولت‌های همجوار اشتراک داشتن اشتراک کردند و یک مراجعت کردند به تمام راهبران شهر و ناحیه‌ها و ساختارهای مربوطه که در آینده همین گوشتین در همه معرکه‌ها گذارده شود. این یک دستور بود برای رئیسان شهر و ناحیه‌ها. من زیاده از 55 سال باز به همین گوشتینگ سر کار دارم. اون نموده گوشتینگ یک چیز است،
وقتی که رئیس شهر ناحیه شخص اول که از طرف پیشوای ملت گذاشته می شود وای باید که اون حسیات ملی اون غرور ملی که پیشوای ملت نسبتی رکن جامعه دارن اونها را داشته باشند. مثلا رئیس شهر ناحیه باید که در قطار دیگر ساحه های نشان دادن حوزه خلق مثلا انداز پخته چاروا و دیگر باید که همین نتیجه های ساحه ورزش نیست و باید حسابات یاد در نزد مثلا شهر ناحیه در نزد ولایتش ولایت در نزد جمهوری و وقتی که هنگام برگزار نمودن این چاره‌جویی ها نه برای یک گزاران گفته یک عامل است عامل هوسمند کنی برای چی امروز وقتی که همگی یک وزن دایر میشد اشتراکچیان بودن 45-50 نفر هم خیلی در وزن مطلق امروز که 6 جایزه شد در همه وزنها امکانیت خوب به دست آوردن هوسمند کنی شد چقدر گوشتین یک باره رشد کرد عامل هوسمند کنی در موقع اول میستد بله باید که هر یک رئیس شهر ناحیه هنگام خودش شخصا هنگام برگزار نمودن اون مراجعت نامه پیشوای ملت و وظیفه دار کرد رئیس های شهر ناحیه را که گذرانید لیکن خیلی افسوس بغیر از شهر دوشنبه و 2 شهر ناحیه ها همه چیز عمر نشد. در حقیقت وقتی که گوشینگیر در سطح ناحیه نه برای یک مدال افتخارنامه یا یگان چانک پیاله یک مکافات خوبتر باشد و خوبتر مشق میکند گوشتین کی عام میشد وقتی که از دهات به سبب کمیته کار بیان و ورزش دهه به دهه هر هفته گوشتین نگفتیان مقصد اساسی چی است که همین رشد یابد برای رشد یافتن عامل اساسی هوسمند کنی است. من همچنین یک شخصی که با تکرار میکنم تمام عمر خودم به همین بخشیدم من میخواهم که همین گوشتینگ ملی خیلی استادان گفتن مادری همه گوشتینگ های دنیا همه گوشتینگ خیلی عمومی شد باید که دید نظر دیگر شود در سطح ناحیه ها و شهرها. تشکر چون در سرگاه مظفریت و کامیابی و معرفی وطن محبوب تاجیکستان عزیز که قرار داشتیم بدون مبالغه برای هر یک فرد برای هر یک ملت ساکن تاجیکستان این هم مایه افتخار شرفمندی و بسیار هم شایسته تحسین و آفرین ها هم هست و یک بار یک لحظه چون فرصت هست برای معرفی همین گوشتینگیری تأسیس فدراسیون گوشتینگیری در شهر تیوریخ که اندیشه های خود رو هم بیان میکردید. بله خیلی که استاد امام ساراخون قید کردن با دستگیری های به واسطه حکومت جمهوری تاجیکستان و محترم رئیس شهر دوشنبه فدراسیون توانست که در سال 2022 در ریاست عدلیه شهر تیوریخ دولت شویتساریا گوشتینگیری رو با قطار دیگر فدراسیون های سطح بین المللی یعنی ثبت نام نماید همچون فدراسیون بین المللی گوشتینگیری شناخته شود و صاحب سرتیفیکات گردد. بعد از ثبت فدراسیون با دوش فدراسیون یک چند عهدهداری ها واگذار کرده است که با کشودن نمایندگی فدراسیون در کشورهای خارجی و گذرانیدن چمپیونات های جهان از نمود گوشتینگیری گذرانیدن چمپیونات آسیا جام آسیا و جام جهان این یک عهدهداری هایی که با دوش فدراسیون بین المللی گوشتینگیری واگذار شده اند. ما برای رشد این نمود هرچی زودتر باید در کشورهای خارج نمایندگی فدراسیون بین المللی رو یعنی که کشاییم و فعالیت او رو یعنی که براه مانیم. تشکر زیاد. دو سوالی که بسیار هم متوجه هم برای پاسخش ما با استفاده از این فرصت میخواهیم از متخصصان برجسته از کارشناسان با این سوال پاسخ گیریم. و سرور معظم ملت اشاره کردند که در گوشتین سنتی ما اجدادی ما موسیقی بسیار نقش لاحیده دارد. واقعا از قدیم الایام دو چیز خیلی مهم در گوشتین تاجیکی است. اصلا
аз бас ки бештар дар тӯи тамошоё ки иди наврӯз мешид кашидани най навохтани най ва ҳамун марде ки масалан дар гӯштин мерафт пеш аз ҳама пеш аз оне ки гӯштин мегирифт як чарх мезад ва дастоша боло мекард мисли он ки рақс мекард мисли оне ки рақс мекард агар мо шумо ҳамун муаллифи алуки искандарӣ ба ёдтон бошад ба ёди муаллим ҳаст мешиносанд ҳамаш муаллим вақте ки рақс мекард 20 000 одаме киштан мафтун мешид вай теф мезад ҳами хеле мисли ки капк ра мегардад ҳами равиши ба сари панҷаи пош як чарх мезад ин қадар чапакзанӣ буд ки аз гӯштингирӣ да зиёдтар а вақте ки муаллим гӯштин мегирифт боз ин чизи аҷоиб буд як худованд як чизи дода буд искандаршоҳа ки вай новобаста аз сину солаш баъзан тобишҳои хеле аҷиб дошт ва баъзан табл ҳам мезаданд масалан дар ҳамон кӯҳистон агар ки ягон нафаре ки барои ҷамъ шудан ҳамин тавлакҳое ки мусиқӣ ин тавлак ҳам як навозиш мекарданд лекин аз ҳама зиёдтар масалан агар ба ёд дошта бошед путик аз бадахшон як навозиши бисёр аҷоиб мекард ҳамин тӯлат дар киссааш буд ҳамаи вақт гӯштин ки сар мешуд сар мекард ва ҷаноби олиам ки чиғел ки устодони муҳтарам гуфтанд ба ёдам ҳаст дар хотирам ҳаст дар майдон будем кастумашро кашид як куртаи сафеди бисёр хеле зебо дошт ва ҳатто дар чизоша маҳкам кардагӣ буд ва дастоша вақте ки боло кард мисли оне ки як кас рақс мекунад ҳамин рақс карда як чарх зад дар гӯш ин қадар чапакзанӣ буд ин қадар чапакзанӣ буд гуфт ки ман ба хотирам ҳаст ки дар гӯштингирӣ мардҳо пеш аз оне гӯштин мегирифтанд як давр мезаданд як чарх мезаданд салобат мекашиданд салобати худшона нишон медоданд ҳамин хелат ва воқеан ҳам як вақт чанд вақт мо дар институти тарбияи исмонӣ ҳам баъзе корҳоро ба анҷом расондем ки масалан бачаҳо бояд ки барое ки ҳамин акай искандаршо мегуфт ки нафаре ки рақс карда наметавонад гӯштин гирифта наметавонад ташаккур ин аз он бармеяд ки талъаманд ҳаракат бо ҳамон мусиқӣ ё табле ки ишора кардан бисёр ҳам ба ваҷҳ овардан фазоро ҷолиб кардан тантанаро шаҳоматро шукӯҳро нуфузро боз ҳам қавитар месозад тақвияти сухани темур мусиқӣ чӣ нақш дорад дар фурсати майдондорӣ ба шумо писанд аст бале вақте 2 сол пеш дар ноҳияи ховалинг ки як гӯштинг баргузор гардид мо дар он ҷо иштирок кардем ва шумо бениҳоят як муаррифӣ кардеду ҳамон садои мусиқиро аз коргардон талаб кардед ва вақте ман бо акай муҳсин аз давлати ҳамсоя ӯзбекистон қувозмоӣ мекардем бо ӯ садои мусиқӣ омаду ва дар ҳамон ҳолат ман ба як ҳаяҷон фаро гирифту як партофти хубе дар ҳамон ҳолат қувва бахшед бале ҳамон як ҳолате буд ки бениҳоят як эҳсосоти ҳаяҷон маро фаро гирифту ман ҳамон усулро иҷро кардам тақвияти гуфтаҳо албатта дар ҳаёти варзишӣ сайҷалол ҳам зиёд буд албатта чӣ хеле дуруст аст қайд кардан вақте дар гӯштингоҳи маҳаллӣ ки дар майдонҳое ки дар кӯҳистон гӯштин мегирӣ вақте бо ҳариф гӯштин мегирӣ зиёда аз 1 соату 30 дақиқа вақте гӯштин мегирӣ фақат бо ҳамун ҳариф суҳбат мекунам овози най овози ҳамун мусиқӣ дар гӯш мерасад тамом овози мухлис овози дигар каса дар гӯши варзишгар намерасад ба ҳамин лиҳоз албатта дар ҳар як деҳоту дар ҳар як ноҳияе ки гӯштингоҳи гӯштингирӣ баргузор мегардад дар тамоми ҷо мерем дуруст аст ки овози най овози ҳамин мусиқӣ ҳастанд мардум ҳам бисёр ташнаи ана ҳамин лаҳзаҳоам пазмонанд агар дар маърака ё дар чорабиниҳои милливу давлатие ки агар мусиқӣ набошад садои табл набошад ба ростӣ мухлисон ҳам қабул надоранд аз тарафи ҷаноби олӣ пешниҳод шуданд ки ансамбли фалакро барои дар ҳамин чорабиниҳои гӯштингирӣ чӣ кунем ҷалб кунем ки то ки ҳамин як ҳашамату як зебогии ҳамин гӯштини миллӣ боз
хубтару беҳтар шавад. акнун як масъалаи бисёр муҳим аст. ман шогирдо ҳастам, паҳлавононе ҳастанд ки имрӯз дар сатҳи байналмилалӣ мешиносандшон. мо ҳам ки синну соламон рафта бошад бисёр эҳтиром дорем, ифтихор дорем. вақте ки ино баромад мекунад, ҳар як баромадои ин бачора мо интизор ҳастем. ман шахсан ва ҳар чизе ки менависам ки чӣ кор кард, чӣ хатогӣ кард, чиз кард. ва имрӯз як хоҳиш аз ино дорам ки албатта паҳлавонҳо бисёр мардуми озодандеш ва ботаҳаммул ҳастанд, хеле ботаҳаммул ҳастанд. ва хоҳиш дорам ки ояндаи гӯштини тоҷикӣ дигар дар дасти мо нест, дар дасти ино ҳаст. ино ҳар коре ки кунанд аз дастшон меояд имрӯз. ва хоҳиши ман ҳамин аст ки дар тарбияи насли навро аст, на танҳо худам гӯянд, дар тарбияи шогирдони худшон бояд ки як саҳми бисёр бузург дошта бошанд. масалан мо дигар масалан ман китоб менависем ки ҳамин гап чӣ аст, чӣ дидам, чӣ надидам, гуфтам ё ки аст. аммо ин бачаҳое ҳастанд ки имрӯз дар корзор ҳастанд. инҳо бозушон ба қувват ҳастад. имрӯз ино бояд ҳатман фарзандони миллати моро тарбия карда тавонанд ки дар оянда муаррифгари ҳамин миллат, ҳамин гӯштину, ҳамин майҳам бояд бошад. сипос аз он шаҳомати суннатии гӯштини миллӣ ба сатҳи ҷаҳоние ки алон инро вақт муайян месозад. яъне дар саргаҳи он суоле қарор дорем ки оё дар гӯштинҳои миллӣ ба вуҷуд овардан ё пайдо кардани ҳамон фурсати муносиб ё вақти мушаххас будан беҳтар аст ё ҳамон анъанаи бобоиро сайқал диҳему барои шод кардани мардум идомаи ҳамон анъанаи суннатӣ, яъне бидуни маҳдудияти вақту бидуни вазн сурат гирад. талаботи ҷаҳони муосир аз мо талаб мекунад ки вақте ки мо чемпионати ҷаҳон мегузаронем, вақте ки мо мусобиқаҳои байналмилалӣ мегузаронем, пас мо бояд ки як вақти муайян дошта бошем, як қоидаҳои муайяне дошта бошем ки ба он баҳогузорӣ карда шавад ва то тавонем ки ғолиб ва нафари бохтагиро муайян кунем. агар вақте ки мо мисол ба мероси ниёгон пос мегузорем, мо аз он чизҳое ки ҳаст фахр мекунем, лекин барои рушд кардан, барои пеш бурдани гӯштингирӣ дар арсаи байналмилалӣ мо бояд ки қоидаҳое ки амалкунандае ки мо дорем байналмилалӣ онҳоро бояд ки ба роҳ монем. саломат бошед. манзур аз ишораи банда ҳамин аст ки чун мо акнун дар сатҳи байналмилалӣ маърифӣ шудем, имрӯз ҳам тақозои замон аст, асри 21 шуд. мо ард мегузорем ба он анъанаҳои миллии суннатӣ ва имрӯз вақти он расидааст ки дар як чорчӯбаи мушаххас ва муайян ин ҳам танзим шавад. устод воқеан албатта дар ҷо гап хеле зиёд аст дар бораи гӯштин гуфтанамон, аммо муҳимтарин чизе ҳаст ки мо ҳам мураббӣ, ҳам намедонам олим аст, таҳқиқотчӣ аст ки паҳлавоно худшон ки дар бораи гӯштин суҳбат мекунанд, як чизро аз нуқтаи назари педагогӣ бояд ба назар гирем ки ҳамин диалектика ки дар фалсафа мегӯяд, ин инкишоф аст, ин алоқамандӣ ҳаст, ин пешравӣ аст, ҳаракат аст. агар мо дар ҳамун сатҳе ки масалан ниёгони мо мегуфтанд, агар дар ҳамун сатҳ монем, ӯ сатҳи хеле давраи ким кадом асрҳое ҳаст ки як кас аслан гӯштин барои он кас ки барои ёфтани як қути лоямуд буд, яъне аввал бо хирс масалан гӯштин мегирифтанд, барои хирса чиз кардан, баъд оҳиста оҳиста ба сулҳ мубаддал гашт ки масалан гӯштини ду кас яке ки мағлуб мешуд, шарт мемондан, сулҳ мешуд. хеле гапо буд. лекин имрӯз мо бояд ки аз тактика ва стратегияи дигар гӯштиниҳо ҳам истифода барем ки гӯштини мо қобили қабули дигарон шавад. шумо тасаввур кунед, гӯштини дзюдо солҳои дуроз гӯштин гирифтем мо, баъд японҳо диданд ки дигар миллатҳо дар бисёр масъалаҳо аз онҳо мегзаранд, аврупоиҳо. хоб дар ҳамин киманое ки мепӯшем дар пушташ як хат аст. агар аз ин гӯштини ҳамин се гуфтан аз хат исм мегзашти, мегуфтанд ки мумкин нест, мате, яъне то ҳамин дараҷа, барое ки онҳо ҷусашон қадар риоя мешуд, яъне ва ё ҷусашон қадар калон набуд. аврупоиҳо калон ки буд, аз боло ки меқапид, аз ҳамин таваҷҷӯҳ мегирифт, меқапидаш дигар тамом ягон ҷо ҷамидан. японҳо дар як сол институтҳои махсус доранд ки ҳамаи ҳамон ҳалук масалан методҳо усулҳое ки истифода мебаранд ивазшон мекунанд.
عوض کردن امورا که از خط این طرف گذشته. یعنی ما هم باید که حاضر همین گوشتینی هم قدم زمان بودن. بله گوشتین ملی ما که مثلا در سطح جهانی برآورده ایستاده ایم، مثلا تصور کنید که 5 عصر یا که 10 عصر باز ما میگیم که حلال و تخت پوشت دیگر تاجیکی یگان چیزی دیگر ندارد. امروز ما این را تغییر دادیم، میدونید که به ذهن تفکری مردم چگونه تاثیر میرسوند. بله فهمیدین؟ اما که برای از نقطه نظر متدی یا اینکه متدولوژی ما باید طرزی کنیم این اصولا که مردم قبولش کنند. قبول در کجا میکنند؟ قبول وقتی که در گوشتینگیری در میدان گوشتین میگیرن، مثلا پهلو میتیاد شکم با شکم میراد، میگه پهلو چی است؟ یگان کس قبول نمیکند پهلو را. انا حاضر کم کم دیدن که مثلا چمپیونات های جهان شده، کیم چی چیزای دیگه شده بودن، البته پهلو را قبول کردن. بله گوشتین تاجیکی خصوصیت داره، آدم 1.5 ساعت میتواند گوشتین گیره. 1.5 ساعت هیچ کار کردن نمیشود. البته درست است که در مسابقه‌ای که برای در سطح جهانی بین المللی از طرف فدراسیون گوشتینگیری پیش بینی گرفته است، البته این برای مهمونایی که میان برای گوشتین ملی ما رو گوشتین میگیرن، برای ما البته این خیلی خوب است. و در گوشتینایی که سنتی که در میدان ها میگیریم، البته حالاتش دیگه که تا 3 ساعت تا 4 ساعت گوشتین گرفته ایم. بعد در آنجا چی بگم، مقصد در آن میدان گرم با وزنهای سنگین یا مزه ایخد میده گوشتین میگیری. و امروز هدف مقصد یک چیز رو باید قید کنم که همه ما دولت ملت پرچم ازی را معرفی کردن بالا برشتن است. و خوشبختانه آن نفرانی که در گوشتینگ کورش، جودو، سامبو، قزاقچه کورش بیرون از جمهوری رفته گوشتین میگیرن، تا کرسی ها پیداشون هم گوشتینگ ملی است. خوشبختانه این گوشتینگ با دستگیری رئیس شهر دوشنبه محترم مستعان الهی، با دستگیری پرزیدنت جمهوری تاجیکستان امامی رحمان مقام بین المللی گرفت. ورزشگرای ما میتونن که دیگر آزاد دولت ملت خود را معرفی کنن. اولویت آن رو البته ما باید صاحب شویم. نقص و علت موجوده رو آهسته آهسته با تدریج با مرور زمان برطرف سازیم. نظر تیمور؟ بله، سال از سال گوشتینگ همون ورزش پیش رفته ایستاده است. باید ما با همون مرور زمان باید همون قاعده ها رو پیشکی رعایت نماییم و دیگر ورزشگران مثال همون وقت و همون چیز به نهایت باید سری وقت باشد. زیرا اگر فکر میکنم به وقت کنند و تا حلال، شاید ورزشگرانی هستند که قوا برابر است و تا 1 ساعت ممکن قوزمایی کنند. من خودم طرفدار دارم که وقت برای چی خوب است که همون یک آگاهی یا یک فعالی که میگیری در 4 دقیقه وقت رو میگذرونی و همون غالبیت به دست میاری. در اون مسابقه‌ای که میشن برای شاه جایزه که خیلی تیمور قید کردن، گوشنگاه پیش البته 1 شاه جایزه بود، امروز تشبوس گرفتن، البته غمخوری کردن که تا 6 جایزه در یک مسابقه پیش بینی در یک مشت پیش بینی میگردد. البته در آنجا برای 5 نفر باید دست بالا گردی و بعد صاحب شاه جایزه گردی. از همین لحاظ وقت خیلی خوب است که همون یک فعال و یک بدنی که میگیری، یک پهلویی که میبری، البته اگر کمکی زیرکی را پیش مونی بود دست بالا میگردی و مرحله دیگر اومدگی میبینی. امروز مسئولیت از همه بر سر مربی زیادتر میشود، زیرا که برای تیار کردن من همون خیلی پهلوانان و همون خیلی نوزیک‌های گوشتین آموختن به مربی زیر گردون معتبر نتوان شدن. ما هینو رو رفته چرخ عالمگیر کرد. خون جگر میخورد مربی که مثلا به همون درجه شاگرد تیار کرده برسوند. برای ما البته در انتخاب این من فکر میکنم از همه در یک زمان ها مربی انتخابگر بود یا که ترینر سلکسیونر از تمام جمهوری بهترین فرزندا، بهترین برنامه شاگردا را باید دسترس کرده به مکتب‌های ورزشی مخصوصی، مثلا مرکز باشه یا در مرکز ولایت ها باشه، وارد در پیش مربیانی مانند که در حقیقتا همو سازوار همون مربی درجه عالی را داشته باشند. زیرا که من همون نسل نورس ما از همون خوردی به خطا باید به مشورتی مشغول باشند. کار فدراسیون گوشتینگیری نهایت وزمین میشود برای چی؟ باید که در همون معرکه های مردمی هم سطح ناحیه ها نماینده های فدراسیون اشتراک کنند، حتما اشتراک کنند و همین قاعده هایی که امروز قبول کرده است در همون معرکه های خلقی جوار کردن نکار. بله گوش کنید، من
темир медонад, саҷоло медонад, як давлати Гурҷистон барои тамоми дунё паҳлавон метиҳад. ҳамаи ҳамуно асоси гӯштинги чидаобашон аст. ибтидош ҳамо ҷафз кардед пӯсад аз ин мезанад. яъне чӣ? онҳо тавонистанд ки ҳамин гӯштинги миллишона вақт дар аввал ино ҳам хел буд, як медоштанд 6 соат ҳамин чиза барҳам додан, такмил додан, бале банду баст кардан, мушаххасот бисёр ба гӯштинги зудо наздикаш кардан. чӣ хел? ҳамо тамошобинам дар таги борон барф мешинад, ҳеҷ вақт вай мухлисе нест ки 4 соат сайҷало хати темир мисол гӯштин гирад. вай партов мехоҳад. бинобар он бояд ки ҳамин мутавасситини федератсия рафта аллакай банду баста гуфтан дар кор ки мин баъд доштани яктарафа фарз кардем аз 15 секунд 5 секунд 15 секунд мамнӯъ он то мамнӯъ гӯштини тез кардан кор. агар ҳамин чиз мо кунем дар 2008 аллакай масалан барои олимпиада дар ин 7 вазмаш 7 тоҷик мешавад, бо як 3-4 тоҷикӣ дар ҳар вазн дигар мо ба дигар давлатҳо тӯҳфа мекунем. ман ягон гӯштини динё ранги гӯштини тоҷикӣ нест. фақат ҳамин чиза мо ҳамин ҷараёни оба бояд ки дуруст маҷроша пешниҳод кунем. ин вазифаи масъулини федератсия аст ва мо мураббиёт дар ноҳияҳо. саломат бошед. бисёр мавзӯи доманадор аст. қадам бар саи байналмилалӣ ниҳодан шӯҳрат ва нуфузи мардуми шарафманди тоҷикистонро бори дигар нишон дод. соҳибистиқлолии мамлакат барои мо бисёр заминаҳои рушдро ба миён овард. алалхусус рушди бемайлони варзиши суннатии мо гӯштингирӣ ки мо аз ин ифтихор мекунем ва бо сари баланд имрӯз ҳам дар миёни 205 кишвари сайёра асбоби футувату асбоби ҷавонмардиву паҳлавонӣ ва гӯштингирӣ ҳарф мезанем. аз ин дигар мояи ифтихор барои ҳар як сокини тоҷикистон дигар чизе нест. ман бо як ҷаҳон самимият ба шумо сипос мегӯям ки барномаи моро рангин кардед ва ин суҳбати аввалу охири мо нест ва дар доираи боз ҳам барномасозии федератсияи миллии гӯштингирӣ, кумитаи кор бо ҷавонон ва варзиши назди ҳукумати ҷумҳурии тоҷикистон боз он барномаи мушаххаси деҳа ба деҳа, маҳалла ба маҳалла амалӣ мегардад. тадбирҳо боз ҳам ҷонок мегарданд ва чун ишораи коршиносон ки раванди боз ҳам замони муосир тақозо мекунад ки мо бояд ба ҳамон чорчӯбаи мушаххас таваҷҷӯҳ кунем. барои он баҳогузорӣ лозим аст. барои баҳогузорӣ чӣ омилҳои дигар бояд ки чун устод Пиров ишора карданд, дар гӯштини дигар агар сонияҳои ба шумор бошад дар ин ҷо ё 15 сония дар бар гирад, баъдан паҳлӯ ё рафти дигаре ки дар минбаъда инҳо боз мавриди таҳлилу баррасӣ қарор мегиранд. ҳамаи мардуми шарафманди тоҷикистонро ба ин дастоварди нодир мо бори дигар самимона табрик мегӯем. боварӣ дорем ки бо дастгирии бевоситаи сарвари муаззами миллат, президенти варзишдӯсти мо муҳтарам эмомалӣ раҳмон, раиси шаҳри душанбе муҳтарам рустами эмомалӣ ки барои шахсан он чеҳраҳои мӯътабари варзиши кишвар имконият фароҳам оварданд, он шоҳҷоизаву мукофотҳои олие ки таъсис доданду варзишгарони мо ба 130 000 сомонӣ қадрдонӣ шуданд, манбаи боз ҳам роҳбаландии онҳоро ба вуҷуд оварданд. ин иқдому анъанаҳо дар оянда ҳам идома меёбад ва мо ба комёбиҳои назаррас ноил мегардем. сипос барои таваҷҷӯҳатон. саломат бошед.